إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف پر مہربانی ہوئے. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وعترته بعدد كل معلوم لك. پہ اخلاص درود شریف ہوئے. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. ډیر محترم مکرم عزت مآب جناب محترم نعمت اللہ سی فرزند ارجمن الحاج الحرمین شریفین پیر محمد طیب سیب نور اللہ مرقدہ سجادہ نشین دربار عالیہ محمدیہ صلی اللہ علیہ وعلى آله وصحابه وسلم. 400 دا پڑانگ اوڑیرو غیرت مندو پختنو ننگیالو مشرانو نوجوانانو دا اللہ جل جلالہ بندگانو دا سرور کونین تائیدار حرم امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارک امتیانو عاشقانو لرینا نزدینا راتلن کی درنو قدردانانو اللہ جل جلالہ وَأَمَّ نَوَالُهُ وَعَزَّ اسْمُهُ وَلَا إِلَهَ غَيْرُهُ. سرزما د دوارو جہان و خوشحالے کامیابے او کامرانے نصیب کو ہوا ہے. آمین. گلنو مستاسو دمخ کی دا اللہ جل جلالہ دا آغا منزل کتابنا چکم کتاب پا سروری کونین تائیدار حرم امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارک بانے نازل کرد کتاب دی داغین مس آیات مبارکہ سیسا ساسو دمخ کی تلاوت کا. سبحان اللہ. او بیامی دا نبی کریم صلی اللہ علیہ وسلم دا مبارک و احادیثونا سربیاو حدیث مبارک تبرکن تلاوت کا. اللہ دے زمونگا استاسو دا ٹولو پہ عمل نصیب ورگی. رب العالمین اعلان کی من عمل صالحا من ذکر او انسا وهو مؤمن
فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً. من عمل صالحا، سوچ تاسو نے یو عمل صالح کی انخ عمل کی من ذکرین او انسا، د نارینو نو د زنانو نا، د سڑینا او د خزینا، یو خاملو کی عمل صالح کی، خوش شرط پکی دادی وہو مؤمن او دی مسلمان وی. سڑی مسلمانی زنانم مسلمانی، نو اللہ تعالی فرمائی د انسان د نیک عمل اجرون پمائی دنیا کی بمولزا نقش مزیدارکم فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً. رب العالمین اعلان کئی دی نارینتا و دی زنانتا چی دی اعمال صالحہ کئی دا دی دا برکت بدی لزڑیر مزیدار دا عزت زندگی ورکما، دنیا میں مخیستوی اخیرت میں مخیستوی. موتا چکم عمل کو دا مسلمانی چی دا کلمم چیوی لا الہ الا اللہ لگ پہ اخلاص ہوئے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. موتا چی ہر یو نیک عمل کو دا دی کلمی دا برکت با اللہ ہر یو عمل زموستا قبلی. کافر کلمہ ندویلی مسلمان ندوی، کاغی اسپتالوں نہ جوڑئی ہمدردی کئی، ٹی وی لی جوڑئی اسپتالوں نہ جوڑئی، دا اللہ دا بندگانو سر احسانات کئی. دنیا کی بدلی اشتا خو پا آخرت کی دا اللہ پا دربار کی بدلی نشتا. وجہ صدا وجہ دادا چیغی سر کلیمہ نشتا. مسلمانان نہیں یو سڑی خکولی بنگلہ جوڑا کا او سوچتا بنگلہ دا دے ایسی پروگرام پکشتا، دا پکو پکشتا، بٹنی پکی لگولی اصلی او قیمتی خودو تارون کرنٹ ورطن دے راغلی، ایسی بیکارا، بلپون بیکارا، بنگلہ بیکارا، رنا بیانا کئی. او چی ہر کلو تتار راشی یو دا گرم نا یو دا یخنا بیا چی بٹنوے کار بکی. دا انسان بدن کی چی دا کلمی مبارک کم وزن پروت دی، دی کا مسکی، دی کا روجنی سی، دی کا حج کی، دی کا عمال صالحہ کی، دا اللہ پا دربار کے دا دی عمل دیر زیاد لوی اجرون دی و ثوابون دی. علماء کرام فرمائی چی دا فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً، دیل با اللہ سنگ مزیدار زندگی ورکی، دس مزیدار زندگی با ورکی، پا بدن بخیستی، پا کور بخیستی، پا بچو بخیستی، پا درستخان بخیستی، او د شپیو دروی چه سونا عمر تیرئی نو ٹھول بے اللہ خیست تیرئی. تو دا دین الوی نعمت دا دس بے خیست اللہ فرمائی زو ساتم فکر بر سرنی ور سرا ولی چه کم انسان دا اللہ جل جلالہ دا رضا دا پار یو عمل اگا دا اللہ دا رضا دا پارو که ولی با اللہ پاک اگی کی وزن او اگی کی با ولی اجرونو خیرون و برکتون اللہ تعالی جل جلالہ نازلی. اور لرمجی زمونگا استاسو دا ہر عمل دا اللہ پا دربار کی پورا اجرون دی او ثوابون دی. دا انسان چی اقرار باللسان و تصدیق بالقلب دا برابر شی دا انسانم کامیاب دی. کہ انسان پا خلبانی یو دا ربانی بلدا علامت دا منافقت دی، دا انسان عملم اللہ تقابل قبول ندی. اگرچہ دعوی دا مسلمانے بکی چیزا مسلمانے
خدا صحیح مانو کہ کامل مسلمان نہ دے ذکر اللہ قرآن کریم مبارک کے فرمائی وَمِنَ النَّاسِ مَن يَقُولُ آمَنَّا بِاللَّهِ وَبِالْيَوْمِ الْآخِرِ وَمَا هُمْ بِمُؤْمِنِينَ پخلا بانے وئی خونا نا اللہ نے زمانگا استاسو دا طول اقرار باللسان و تصدیق بالقلب نصیب کی انسان چھ کلموی لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو جواب را لرا کے پہ اخلاص بانے دیب اللہ سر بیا دوکا کئی ایسا کسان غق نکی چھ خیر کے کل نا کل کئی لکتا سنوئی دیب اللہ سر دوکا کئی دیب اللہ دا بندگان سر دوکا کئی دیب چا سرم دوکا نکی دوکا باز بنی علاقہ زمان دا خبر از ناشنا دا او دیر دا عبرت نڈکی خبری دی انشاءاللہ العزیز چھ چام پہ عملو کا سر زمانو زمان پہ کامیابی موتم پہ کامیابی او جسونا مرگیری اور انشاءاللہ ایتو پہ اللہ ڈیلوی خیر و ڈیلوی برکت ورکی نبی کریم صلی اللہ علیہ وسلم مبارک فرمائی من غشا فلیس مننا چاچے ملاوٹو کا آغا زمانہ نہ دے مسالوں کی ٹکری میدک دا زمان امتی نہ دے گی ندبا دا سکار نکو دا پیغمبر نقشہ دا سندا چاگا پدی سر دا مسالے لگی زیادتی کی سونا مسالہ با دا زیادتا کڑی چی ٹکری پکیوٹا کل خلق ٹول خلق پلوی غمبا نیختک ملاوٹو شا دا مدینی منوری جانان امام الانبیاء محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم مبارک یوزل بازار تروت یو دکاندار سر مخامخ غنم پراتی دی مبارک پاکی لاس وردن نکا چیرویخ که دا پاسا اچ پراتی دی دنن لان دی لوان دا پراتی دی حضور مبارک صحابہ ہوتا وی دا دکاندار دا غنم براوشتی لان دی لوان دا سنگ چل شوی دی دکاندار راغستوی دی غوران شدادی ولیو که براوشتی لان دی لوان دی دکاندار وطوی دا مدینی جانانوی باران شوی دی دا سی دلیل خواہ جسنا سا جواز خلری وی سیب باران شوی دی نو حضور مبارک و توی باران خدا اللہ پاک دا اسمان کی گی زمان خیر استا پا دکان کے دا زمان کے دا لان دی کی لان دی شیلون تکڑے لان دی غنم لان دی برا ٹک دی استا دکان کے زمان خیر دا لان دی و باران شوی نو آقا و مولا مبارک صحابہ توی چکم کس زمان امتی سر دوکا کئی زما عمل دا دوکو ندے زما امتی بولی زما امتیانو سر دوکی کئی فراٹ بنکی دوکا بنکی زکا چھے حضور پاک مبارک دا مدینی منوری جانان فرمائی دا عمل شدید دا صحیح عمل ندے دا دوکو نبزان بسا دے او ما دا گو رہی یوازی پدی دوکو کہ وہ ملاوٹ نکے کہ پا منزکی ادری گی اللہ اکبر او پا منزو والاڑے دا دنیا سوچو نا پکرو نکے پدی کہ دے ملاوٹ شروع کنو خیر دی دا گو ریاسا تا یواز ملاوٹ دا نری چپا یوشی کی پیو کی مسالوں کی دے کے تا ملاوٹو نو کے نا پا منزکی با ملاوٹ نکے مانزو کی وہ ملاوٹ ہے نکے